وطن من تاجیکستان تاجیکستان با پیش. دریادلی و ساحل دریا غنیمت است، هم آبشار شوق و تمنا غنیمت است. سر را به سنگ میزند امواج گشنم است، سر روی سقف سینه زیبا غنیمت است. بینندگان عزیز، این لحظه ما قرار داریم در آنجا ماهی قپیدن در ساحل دریای وخش. اینجا ماهیگیرها ماهی میگیرند. حالا میپرسیم. سلام علیکم. چیکار شما؟ سلام علیکم. ما از شبکه وطن من در کانال یوتیوب مهمان هستیم. میخوایم تمام منطقه های تاجیکستان رو به همه معرفی کنیم. شما چی نام دارید؟ من سعید شاروخ. سعید شاروخ. شما در دوام چند دقیقه همین ماهی رو داشتید؟ در دوام 4 دقیقه. 4 دقیقه. در دوام 4 دقیقه. با فکرم شیرماهی اگر خطا نکنم. شیرماهی. ببینید از دریای وخش که بسیار یک دریای صاف و زیباست. اینجا دوست عزیز ما یک ماهی زیبا رو گرفتن. شما در دوام یک روز چقدر ماهی می‌دارید؟ ما ریت کی می. بعد در یک روز چند دانه یا که چند کیلو چند مقدار ماهی می‌دارید؟ هم 1.5 کیلو 2 کیلو. بهترین 1.5 کیلو 2 کیلو. حاضر پیش از همین شخص رو به دریا پرتافتن. در اون چی می‌گذارید؟ کیر می‌گذارید یا نام می‌گذارید؟ ملخ. یک حشرات بسیار ضرررسان است ملخ. الان ملخ رو می‌گذارن و با دریا می‌پرتاین ساید رو با ماهی می‌دارن. تشکر زیاد. اگر اجازه باشد انا همین ماهی شما رو من گیرم از ساید. من. بینندگان عزیز، اینجا من بسیار یک خواهش داشتم. عزیزم از ما دور شوید. دوست عزیز، شما میتوانید همین ماهی رو با گروه کاری وطنی من تحفه کنید؟ بله. تشکر زیاد. اون کس راضی هستند که همین ماهی رو تحفه کنن. ما یک ماهی رو نمیتوانیم همه استعمال نموده باشیم. همین ماهی رو با عزیزابان تحفه کنیم. عزیزه همین ماهی زنده. Это умирает, пускайте воду! مورد بود. سالی من هم ماهی از من هراس ندارد. نه پرتاید التماس. مو жалко. کجاشو میخورید باید؟ کجاشو میخورید؟ درون این با 1 کیلو ماهی هست. کجاشو میخورید؟ نه آدمو از بازار خرید نمیخورن. Вот это красота, вот это чистая вода. Дорогие друзья, посмотрите. Честно, на самом деле хочется спрыгнуть отсюда. Класс. Классно. همگی 4 دقیقه انتظار میشویم. این دوست عزیز ما در دوام 4 دقیقه یک ماهی رو صید کردن. من اگر اشتباه نکنم در دوام 4 دقیقه یک ماهی کمی بزرگتر رو صید میکنم. حاضر از کجا میفهمیم که همین صید با صید ماهی افتی؟ یکم کلیواد کنه خمه جمعه نکنه. جمیده ایست دست. اختر راست میکزه. تیز میجمالا. ماهی را فرید. ماهی پرتافته. حتی پولی ماهی هم میتید. این عزیزه رحمدیل ماهی با مهنت گرفته شد دریا با پرتافت. اکنون مبلغش رو حسابی میکنن. چند پول بود؟ همون یک ماهی چند پول بود؟ همون ماهی که پرتافتیم چند پول میشد؟ Бепур сказал. Бепур. Бесплатно. Все. نمیگه 20 سومون عزیزه گیریم. Мой новый гриб.
бинандагони азиз, мо бисёр як табамо болида аст. Дар лаби дарёи Вахш, анами дар лаби дарёи Вахш як истироҳатгоҳи бисёр зебо будааст. Инҷо мо намедонем дар он ҷо ба монанди як киштӣ, ба монанди як крабл мавҷуд аст. Намедонам онҷо ресторан бошад ё ки хобгоҳ бошад. Бинед ҳамҷоя мерем ва аз чӣ будани он ҷо огоҳ мешавем. Да, на самом деле мы находимся сейчас в данный момент в зоне отдыха, и здесь стоит такой своеобразный корабль. Так давайте же посмотрим, что там внутри. Ман гумон мекунам ки инҷо ошхона, агар иштибоҳ накунам, инҷо ошхона аз сабаби оне ки ба фикрам ҳоло он қадар муштариён зиёд нест, инҷо таъмир рафта истодааст. Инҷо таъмир рафта истодааст. Хоҳишмандам аз зари пеш мебинем. Давайте идемте, зайдем. Бисёр як макони зебо дар инҷо. Ана дар инҷо як ҳавз ҳоло таъмир рафта истодааст. Ман гумон мекунам ки ба зудӣ баҳри истироҳаткунандагон омода мешавад. Як макони бисёр ҳам зебо. Моҳиҳоя бин. Ин моҳиҳоро бин, чӣ қадар моҳиҳои бузург. Какая большая рыба! аҷоиб моҳиҳо як 15-20 нафар тахмин моҳӣ якҷоя пайдо шуданд ва якҷоя пинҳон шуданд. Они при виде нас испугались и все разбежались. мо кӯшиш мекунем ки селаи моҳиҳоро бори дигар бинем ва ба шумо ҳам нишон диҳем. Мо ҳам он қадар хуб надидем, лекин тахминан як 20 моҳӣ якҷоя пайдо шуданд ва якҷоя аз мо ҳаросида гурехтанд. Тут разводят рыб. азиза бубинед чӣ қадар як манзараи зебо, садои форами дарёи Вахш торҳои асаби одамро ором мегарданд. Воқеан ҳам барои истироҳат кардан ман фикр мекунам дар фасли гармо ба ҳамин гуна маконҳо омада як рӯз, як соат, намедонам чӣ қадар вақти холигӣ доред, вақти худро дар чунин манзараҳои зебо гузаронед. Мо ҳам кӯшиш мекунем ҳам вақти худ ва ҳам вақти шуморо хуш гардонем. Бо мо бошед, моро тарк накунед ва дар зери видео фикру ақидаҳои худро нависед. Албатта лайк гузоред ва бори дигар мегӯям ки оиди кадом минтақа мехоҳед навор ё кадом минтақаҳоро дидан мехоҳед, ба мо дар комментария нависед. Мо ба шумо ҳатман хоҳиши шуморо иҷро мекунем. моро тарк накунед. бинандагони азиз, ин лаҳза мо дар яке аз варзишгоҳи истироҳатгоҳи шаҳри Норак қарор дорем. Инҷо ду командаи Норак ва Хуҷанд қувваозмоӣ мекунанд. Агар кадом команда ғолиб ояд, мо онҳоро соҳиби тӯҳфа мегардонем. Инҷо мо ҳамагӣ ба онҳо 10 дақиқа вақт медиҳем. Вақт рафт. бачаҳои азиз, агар ки омода бошед, бозиро сар мекунем. ду командаи Норак ва командаи Хуҷанд рафтем. беҳтарин зарба будааст бозингари командаи Норак. ду нафар аз гурӯҳи мо, яъне аз гурӯҳи ватани ман, яке Аҳрор Сидиқов аз командаи Хуҷанд ва дигаре Ҷамшед аз командаи Норак бозӣ карда истоданд. Офарин, беҳтарин зарба аз тарафи бозингари командаи Хуҷанд. Офарин, офарин. ту ба дароза наздик мешавад. чолокиро аз даст надиҳед. воқеан ҳам як бозингари командаи Норак бисёр чусту чолок аст ва фаъоли худро нишон медиҳад. зарбаи беҳтарин аз тарафи Аҳрор Сидиқов. офарин. гол! командаи Норак ба командаи Хуҷанд, ба дарвозаи командаи Хуҷанд як голро ворид кард.
آفرین آفرین باز کمانده نورک هجوم میکند کمانده خوجند کمی نسبت به کمانده نورک بهترین ضربه بود از طرف اهرار صدیقوف از کمانده خوجند اما متاسفانه توپ به دروازه وارد نگردید آفرین بهترین ضربه بود از طرف بازیگری کمانده خوجند اما متاسفانه گل نشد آفرین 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 متاسفانه گل نشد تو به دروازه وارد نگردید بازی میکنیم 7 دقیقه دیگر وقت داریم چالوکی را از دست نمیدهیم و کمانده غالب صاحب توفه از طرف گروه کاری وطنی من میگردد آفرین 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 اینجا میبینیم یک نفر بازیگری متاسفانه گل نشد آفرین حساب 1-1 باز یک نفر بازیگری کمانده خوجند اهرار صدیقوف توپ رو به دروازه کمانده نورک وارد کرد تشکر میگیم آفرین آفرین باز یک گل از طرف کمانده نورک به کمانده خوجند این حال حساب 2-1 کمانده نورک 2 گل را به دروازه کمانده خوجند وارد نمود آفرین آفرین حساب 2-2 آفرین بهترین بازیگر اهرار صدیقوف حساب 2-2 آفرین متاسفانه یک ضربه خوشروی باید میزد جمشید اما نتوانست حساب 3-2 اهرار صدیقوف سومین گل رو به دروازه کمانده نورک وارد نمود اینجا سهراب بسیار آفرین اهرار آفرین اینجا باز یک گل دیگر آمد از آفرین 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 حساب 4-2 کمانده خوجند غالب آمده ایستاد باز گل چهارم را نیز اهرار صدیقوف وارد دروازه کمانده نورک نمود همگی باز 3 دقیقه دیگر وقت رو به عهده دارید چالوکی رو از دست ندهید آفرین حساب 5-2 کمانده خوجند 5 گل رو به دروازه کمانده نورک وارد نمود
گمان میکنم که غالب میآیند. همگی باز 2 دقیقه دیگر به عهده داریم. 2 دقیقه دیگر. گل ششم رو به دروازه کمانده نورک کمانده خوجند وارد نمود. حالا حساب 6-2. آفرین آفرین. گمان میکنم که گل هفتم هم آماده است. بازیگر کمانده نورک سهراب چالوکانه توپ رو محافظه نمود. آفرین آفرین. بسیار ضربه خوب. آفرین. پس از 1 دقیقه بازی به انجام میرسد. باز 1 دقیقه دیگر به عهده داریم. چالوکی رو از دست نمیدیم. حساب 3-7. آفرین. هفت بر 3. دقیقه آخرین پس از چند ثانیه بازی به آخر میرسد. تشکر زیاد. حساب 8-3 بازی به انجام رسید. 1 قرصک میزنیم به افتخاری کمانده خوجند. اینجا از طرف ماموریت گروه وطنی من توفه هست. من میخوام که به 3 نفر اون نفرانی که در گرچنده که احرار صدیقوف بیشتر چند گل زدیش؟ 6 گل. 5 گل. 5 گل رو به دروازه نورک وارد نمود. اما ما میخواهیم که 3 توفه رو به اون نفرانی که در کمانده خوجند بازی کردن به نظر من بیاید. کمانده خوجند. آفرین. انمی 3 نفر صاحب توفه های خاطره میگردن از طرف ماموریت گروه وطنی من. تشکر زیاد. خواهشمندم که انمون توفه ها رو به نظر ما آورید و توفه رو ما به غالیبان میسپاریم. بینندگان عزیز، انا اینجا بازی به خاتمه رسید. اینجا کمانده خوجند با حسابی 8 گل غالب آمد. من بسیار میخواستم که عزیزان همون توفه های خاطره‌ای که از طرف گروه وطنی من اینجا آماده کرده است، توفه خاطره‌ای از خاطرمان است. من بسیار میخواستم که عزیزان همین توفه ها رو به غالیبان سپاریده باشه. Конечно же, я очень жалею, что именно в этот момент, когда играли ребята, меня не было. Но надеюсь, что игра была очень интересная. Уже ребята говорят, что была очень интересная, да? Активная игра. Ну, также давайте победителям вручим подарки. Ура! Ташаккур зиёд. بسیار بهترین بود. همین توفه خود را و اینا من توفه میکنم. فقط جنگ نکنه. تشکر زیاد. گرچنده آنها مغلوب آمدن، لیک کمانده نورک بود و کمانده خوجند. آنها که صاحب این میدان هستند، مهمان نواز هستند، مهمان دوست هستند، احترام مهمانان را به جا آوردن، آنقدر خود را مستحکم نگرفتند و گل ها را به دروازه خود را دادند. تشکر زیاد. یک قرصک بلند. وطنی من تاجیکستان به پیش. ای بچه 1 دقیقه. سلام علیکم. مرحمت. شما چی نام دارید؟ عمر. بهترین بازیگر بودن حضور در کمانده نورک. بسیار چست و چالاک، جوان زیبا.
من آرزو میکنم که آینده به قله‌های بلندی زندگی مراد برسید. رحمت. من میخواستم که به شما یک توفه، یک هدیه، انا همین عینک خود رو اگر که شما قبول کنید، بله. میخوام به شما توفه کنم. رحمت. سلامت باشید که در چشم منید. برای بینندگان کانال وطن من چی گفتنی دارید؟ برای بینندگان کانال من بربری پیشروی تمنا دارم. سلامت باشید، سربلند باشید، با امیدی دیدار. رحمت. تشکر. بهترین.